100 کلومیٹر میں گھر آلے پاسے اڄݨ سفر کرݨا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل وکھرا ولاگر۔ دوستو، میں ہیں ٹائم آ ڳیا شجاع آباد، تحصیل شجاع آباد، ضلع ملتان۔ اے تساں میݙے سامݨے جیڑھا ݙیہدے پیو شہر، اے شجاع آباد دا شہر ہے وے۔ ساݙے علاقے دے وچ مشہور ہے بھئی شجاع آباد دے وچ اکھیں بݨدین۔ ہک ضرب المثل ڳالھ وی ہے بھئی کاکا اینکوں شجاع آباد پچاؤ، بھئی شجاع آباد دیاں اکھیں بݨسن، اے تھی ڳئے اندھا۔ اے شجاع آباد دا شہر ہے۔ میں شجاع آباد دے شہر دے وچوں ٹپدا پیاں، تساں ݙیہدے پیو سو۔ صاف ستھرا علاقہ ہے، ایندی تحصیل دا شہر ہے شجاع آباد تحصیل۔ ایندا جیڑھا ضلع ہے، ضلع ایندا ملتان ہے۔ رستے اچ موٹر سائیکل پنچر تھی ڳئے۔ اڄ میں موٹر سائیکل چھکی آیا سی ڈی، تے رستے اچ کوئی پتھر وغیرہ اڑیے وت او پنچر تھی ڳئے۔ وت ہݨ پنچر لوا تے میں نکھتاں۔ بکھ وݙی زور دی لڳی ودی ہے، تہاکوں پتہ ہے میں بکھ دا کولا ہاں۔ تے اے شجاع آباد تحصیل ہے، ضلع ملتان ہے۔ صاف ستھرا علاقہ ہے۔ دکاناں میرے خیال ہے اڄ بند ہن یا ساکوں محسوس ہی تھیندا پئے یا شہر ہی ہے جیڑھا ہے، یا شہر اچ اساں اڄݨ انٹر تھیندے ودوں، کیونکہ فرسٹ ٹائم اساں وی اتھاں سفر کیتے میں شجاع آباد دا۔ شہر شروع تھی ڳئے۔ میرے خیال ہے اے میکوں جیئں لڳدا پیا جو بھئی ہک چھوٹا جیہا شہر ہوسے، نہیں، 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 نہیں۔ شہر وݙا ہے۔ ہاں، اے ݙیہدے پیو نا، بکھ وی ݙاڈھی لڳی ودی ہے تے اے ہوٹل وی ساکوں نظر پئے۔ ہوٹل، ہاں دوستو، روٹی کھا گھنوں، ول اڳی تے تہاݙے نال چلدوں۔ اے ہوٹل ہے، روٹی کھاندوں اساں اتھوں کر۔ ہاں، ہیں؟ پچھوں ٻاہندوں، اے ہوٹل ہے، روٹی کھاندوں، روٹی کھا تے ول جیڑھا نا اساں، السلام علیکم، ݙیہدے ٻیٹھے ہیں، اتھاں روٹی کھاندوں اساں، روٹی کھا تے ول۔ السلام علیکم، کیا حال ہے؟ خیریت ہے؟ اے ہوٹل ہے اندرونی، پولیس دا عملہ ٻیٹھے۔ دوستو، بکھ ساکوں زور دی لڳی ٻیٹھی ہے۔ میں ہوٹل ڳولیم، ہوٹل ڳول تے ادھ کلو اساں چکن کڑھائی دا آکھے۔ ادھ کلو چکن کڑھائی دا میں آکھے۔ حالی اے ریتا ݙے ڳئن۔ بکھ ݙاڈھی لڳی ٻیٹھی ہے۔ روٹی آ ونڄے ول کھاندوں تے ول نکلدوں۔ اڳی تے تہاکوں شہر ݙکھیندوں شجاع آباد دا۔ ہاں دوستو، روٹی ساݙی آ چکی ہے۔ روٹی اساں شروع کریندے پیوں۔ ول اڳی تے چلدوں تہاݙے نال شہر والے پاسے۔ دوستو، میں کھاݨا کھا چکیا۔ میں آندا پیا واپسی والے پاسے۔ کمال دا کھاݨا بݨیا پیا ہا۔ ساکوں بکھ وی ݙاڈھی لڳی ودی ہئی۔ تے ادھ کلو میں چکن منگوایم۔ تے بکھ زور دی لڳی ودی، کھادے سے مزہ آ ڳئے۔ اے میݙے نال، اے میݙا جٹ ہے جیڑھا، اے وی گردن ہے۔ رڄ تھئے، مزہ آئے؟ VIP۔ اچھا، اچھا۔ VIP۔ دوستو، کھاݨا بچ وی پئے ساݙا ڈھیر سارا۔ بکھ زور دی لڳی ودی، اساں ٹکا تے کھادے سے، مزیدار کھاݨا، مزہ آ ڳئے۔ میں ہݨ نکلدا پیاں واپس گھر والے پاسے۔ اڳوں تہاکوں شہر ݙکھینداں اڄاں۔ میں اڄݨ شہر اچ پاندا پیام تے ہوٹل آ ڳئے، بکھ ݙاڈھی لڳی ودی، کھاݨا کھاݨا پئے ڳیوں۔ انشاءاللہ اڳی تے جیڑھا شہر ہے، او تہاکوں ݙکھینداں ولا۔ بھائی جان، ہوٹل دا ناں کیا ہے؟ Four Star Hotel and Pizza Club، شجاع آباد۔ Four star? جی سر۔ ماشاءاللہ، زبردست کھاݨا، ساکوں مزہ آ ڳئے۔ بہترین کھاݨا پکیا پیا ہا۔ مہربانی تہاݙی، شکریہ۔ مکمل ہے۔ ہاں؟ وکھرا ولاگر ہے ساݙے یوٹیوب چینل دا ناں۔ دوستو، اساں فور سٹار ہوٹل آ شجاع آباد دا، میں اتھوں کھاݨا کھادم، کھاݨا کھا تے بکھ ݙاڈھی لڳی ودی ہئی۔ تے میں آکھیا ایہ چھوٹا جیہا شہر ہوسے، ہوں ویلے بکھ ݙاڈھی لڳی ودی، میں شہر اچ ایہ پہندا پیا، میں آکھیا چھوٹا جیہا شہر ہے، لیکن شہر ٻہوں ہی وݙا شہر ہے، خوبصورت شہر ہے۔ تے تساں ݙیہدے پئے ہوسو گیدرنگ، رش ہے، بھریا پئے شہر۔ ساݙی تحصیل علی پور کنوں وی اے وݙا شہر ہے شجاع آباد دا۔ شام the time ہے، تقریباً ٹائم ہے 5 دا۔ میں ہݨ نکلدا پیاں گھر آلے پاسے۔ اے مین چوک ہے شجاع آباد دا۔ میں کافی سفر کرݨے۔ کمال دا شہر ہے یارا، بھریا ہویا ہے۔ دوستو، تساں ݙیہدے پئے ہوسو، بھریا ہویا شہر ہے۔ میں تاں آکھے بس چھوٹا موٹا شہر ہوسے تے، لیکن اے ٻہوں وݙا شہر ہے۔ میں اوں ویلے انٹر تھیندا پیا، میں آکھے بس ایہ نکڑا جیہا شہر ہے شجاع آباد دا۔ اے تحصیل ہے تے ایندا جیڑھا ضلع ہے ملتان ہے۔ شام the time ہے، شام دے 5 وڄدے پئن۔ میں اڄݨ سفر ڈھیر سارا کرݨا ہے، تقریباً کوئی 101 کلومیٹر سفر کرݨا ہے۔ تے بکھ ݙاڈھی لڳی ودی دوستو، چکن کڑھائی میں منگوائی ہے تقریباً ادھ کلو۔ مزہ آ ڳیا، کمال دا کھاݨا بݨیا پیا ہا۔ تے کھاݨا کھا تے ول میں ہݨ نکل چکیا اپݨی منزل دی طرف، گھر دے پاسے رواں دواں تھی چکیا۔ دوستو، سفر میݙا مشغلہ ہے۔ تہاکوں پتہ ہے، میں پاندھی ہاں، پندھ کرݨ میݙا ہک مشغلہ ہے۔ میں تہاکوں علاقے ݙکھیندا رہ وینداں۔ اڄ میں آکھیم جو بے اڄ دوستیں کوں نواں علاقہ ݙکھاؤں۔ ہیں سانگوں میں آ ڳیا شجاع آباد۔ انشاءاللہ تہاکوں نیکسٹ وی ویڈیو ݙکھیندے رہ ویسوں، علاقے ݙکھیندے رہ ویساں۔ تے تساں کوشش کیتی کرو، میݙے بھرا ہیوے، میں تہاݙا سرائیکی بھرا ہاں۔ میݙا یوٹیوب the channel وکھرا ولاگر، اینکوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو، دوستیں کوں شیئر کرو ویڈیو کوں۔ تے دوستیں کوں ریکویسٹ ہے جو اپݨے دوستیں کوں وی آکھن، میݙے سرائیکی بھراویں کوں، جو بے او وی سبسکرائب کرن۔ میݙا یوٹیوب چینل وکھرا ولاگر، اونکوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں دبا چھوڑیسو۔ تے میݙا فیس بک the page وی وکھرا ولاگر دے ناں دا ہے، اونکوں وی فالو کریسو۔ اینکوں سبسکرائب کریسو تے اونکوں فالو کریسو۔ دوستو، میں سفر ٻہوں زیادہ کرݨے، 100 کلومیٹر رہ ڳیا اڄݨ میݙا سفر۔ تے ایݙوں وڄ ڳئن شام دے 5۔ لہذا میکوں ݙیسو اجازت۔ تہاݙا سرائیکی بھرا ڈاکٹر محمد امجد بلوچ، سیت پور۔ اللہ حافظ۔